الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. منيبين إليه واتقوه وأقيموا الصلاة ولا تكونوا من المشركين. تمام حمد ثنا، عبادت ۽ بندگي، واکاڻ ۽ وڏائي الله وحده لا شريڪ له جي لاء، جو آسمان ۽ زمين جو رب آهي، ساري ڪائنات، ساري مخلوقات، ساري جهان جو رب ۽ مالڪ، حاڪم جو حاڪم آهي، جنهن جي تسبيح ۽ تحميد، بزرگي، واکاڻ ۽ وڏائي زمين مٿي ۽ آسمان ۾ ۽ دريائن ۾ گوناگون پاڻيء ۾، گفائن ۾ جيڪا مخلوق رهي ٿي، ان ذات وحده لا شريڪ له جي تسبيح ۽ تحميد بيان ڪري ٿي. انهيء الله وحده لا شريڪ له جي مختصر حمد ۽ ثنا، واکاڻ ۽ وڏائي جي بعد درود ۽ سلام نازل ٿئي رسول ۽ انبياء ۽ نبي ۽ پيغمبرن تي، بيشمار انگ ڳڻت لکين ڪروڙن جي تعداد ۾ درود ۽ سلام نازل ٿئي ان انسان مٿي، ان هستيء مٿي، ان پيغمبر مٿي، جيڪو پيغمبر جو نالي نام، نام نامي، اسم گرامي جناب محمد رسول الله صلي الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. برادران اسلام، عزيز و برادرو، نوجوان ساٿيو، مون رب ڪريم جي الله وحده لا شريڪ له جي انهي پاڪ ڪلام، انهي پاڪ ڪتاب قرآن مجيد جي سورة الروم، الروم جون اهي هڪڙي ننڍڙي آيت جو ٽڪڙو اوهان جي سامهون پيش ڪيو ويو آهي، اوهان جي سامهون بيان ڪيو ويو آهي، جنهن ۾ رب ڪريم ذوالجلال والاڪرام ان عمل جو بيان ڪيو آهي، جيڪو عمل بهترين عمل آهي، جنهن عمل کي جواني، مردين، عورتين ۽ ڪئي ٻڍڙا پڻ ڀلي چڪا آهين، جنهن عمل کان غافل آهين، جيڪو عمل قبر ۾ ۾ ساٿ ڏيڻ وارو، جيڪو عمل آخرت جي ملڪ ۾ ڪم ڏيڻ وارو، جيڪا موڳي ۽ ڏيج آخرت جي عذاب کان بچائڻ وارو، ان عمل جو نالو نماز آهي. آخرت جي ملڪ ۾ ان هميشه واري حياتيء ۾ ڪم ڏيڻ واري شيء، ڪم ڏيڻ وارو عمل جيڪو آهي نماز آهي، جنهن جو ذڪر الله تعاليٰ خود قرآن ڪريم ۾ جڳهه جڳهه مٿي 82 جڳهه مٿي شايد ان نماز جو حڪم آهي. قرآن شريف ۾ الله تعاليٰ ارشاد فرمائي ٿو ته منيبين اليه منيبين اليه واتقوه واقيموا الصلاه ولا تڪونوا من المشرڪين ته اي ماڻهو اي انسان اي دنيا مٿي رهڻ وارا زندگي بسر ڪرڻ وارا اي دنيا ۾ حياتي جا ڏينهن ڪٽڻ وارا اي دنيا ۾ زمين مٿي ڦرندڙ انسانو، ان الله جي طرف، ان رب ڪريم جي طرف رجوع ٿيو، حاضر ٿيو، ان اڳيان بيهو، ان کي ياد ڪريو، ان رب ڪريم جو ذڪر جي طرف اها الله جي قرآن پاڪ ڪلام جي آيت بيان ڪري ٿي ته اي ماڻهؤ ان الله جي طرف رجوع ٿي ڪري ان کان ڊڄو. ڪنهن کان؟ الله کان نه ڊڄو. الله جو خوف ڪيو ۽ الله کان ڊڄي ڪري نماز قائم ڪريو. نماز پڙهو. نماز کي هڪڙو عمل بڻائي ڏنو، بهترين عمل جيڪو آهي ان تي عمل ڪريو، نماز پڙهو، الله کان ڊڄو، الله جي خوف ۾ نماز پڙهو ۽ انهي ماڻهوء ۾ جا نه ٿيو ۽ مشرڪ نه ٿيو ۽ انهي ماڻهوء ۾ نه ٿيو جنهن اسلام کي الله جي دين کي ٽڪر ٽڪر ڪري ڇڏيو، جنهن دين کي ۾ ملاوٽون وڌيون، جنهن دين ۾ فرقا ڪري وڌا، جنهن دين کي تقسيم ڪري وڌو انهي ماڻهوء ۾ جائي نه ٿيو. الله اڳيان رجوع ٿي پنهنجي گناهن جي معافي گهري ۽ نماز کي قائم ڪريو. مڙئي نبين کي حڪم ٿيو آدم عليه السلام وٽان ڪندي قيامت جي ڏينهن سوڌي مڙئي نبين کي ڪيائين نبي نماز پڙهاء. آدم عليه السلام جي زماني ۾ ٻه وقت جي نماز هئي، ٻي ٽيم جي نماز هئي. هڪڙي فجر جي ۽ ٻئي وچين جي نماز. انهي نبيء جي زماني ۾ ٻچ وقت جي نماز فرض هئي. انهي کي حڪم ٿيو تائين نماز قائم ڪريو. موسيٰ عليه السلام الله جو پيغمبر آهي، الله جو نبي آهي، گهڻي نبيء کان وڌاري ذڪر موسيٰ عليه السلام جو قرآن ۾ آهي. جڏهن موسيٰ عليه السلام شعيب عليه السلام جي گهري ويو، پوء شعيب عليه السلام وٽان روانو ٿي ڪري پوء الله سين هم ڪلام ٿئي ٿو، الله سين جڏهن ڳالهين ڪري ٿو اتان روانو ٿي ويو. ميدان پاڪ طويٰ جي ميدان ۾ آگ ڏٺين، چيتن مان ڍانڍو کڻي اچان. شعيب عليه السلام جي نياڻي موسيٰ عليه السلام جي گهر واري بي بي صفورا بيهي هئي. چي مان ماڻهو نظر اچي يا ڏاڍو کڻان. آگ ڏٺين، ان ۾ هٿ وڌين، تان پتنگ ڪو کڻي اچان. پانء هٽيو، ڊڄي ويو، تنهن چي موسيٰ ڊڄ نه، آئون تنهنجو رب ئي آهيان، آئون الله آهيان. قرآن چئي ٿو سورة طه ۾ ته ان جڳهه مٿي اي موسيٰ تون پاڪ ميدان دعا ۾ قرآن چئي ٿو اني ان الله لا اله الا انا فاعبدوني واقيم الصلاة لذڪري. اي موسيٰ الله چئي اي موسيٰ آئون الله آهيان مون کان سواء ٻيو ڪو پڻ عبادت جو لائق ناهي ۽ منهنجي ياد ڪرڻ لاء ڪري ٿو نماز پڙهه قائم ڪر. زڪريا عليه السلام کي الله پاڪ چيائين، زڪريا! چي مون آئون ٻڍڙو ضعيف هيان، مون وٽ اولاد ناهي. الله کي ياد ڪرڻ لاء ڪري نماز پڙھ. ابراهيم عليه الصلوة والسلام جڏهن هاجره ۽ اسماعيل کي ڪوٺي ان بيابان جڳهه مٿي ويو، قرآن چئي ٿو سورة ابراهيم، ان ميدان ۾ ويو جن جڳهه مٿي رڻ بر ڏونگرين جون قطارون هيون، انسانن جون آباديون ٿا ٺهيو. پڻ وڻ پڻ نه هئا. اتي ڄڻ ڇڏي ڇڏي ۽ ماء ۽ پتر کي روانو ٿي ڏونگر جي ٽڪري ۾ پڻ چڙهي ۽ ٻانهون نياري ۽ پوء آسمان سامهون نياري چيائين ته ربنا اني اسڪنت من ذريتي بواد غير ذي زرع، اي منهنجا الله، اي منهنجا رب، مون منهنجي گهر واريء ۽ منهنجي پتر کي ان بيابان ميدان ۾ ڇڏيو، الله تون انهي جي حفاظت ڪجين ۽ انهي کي نماز پڙهڻ وارا انهي جون دلي انهي ماڳ ڏانهن مائل ڪجين، انهي ماڙيون دلي ڏانهن. الله جي ٻانهي ابراهيم عليه السلام جڏهن ماء ۽ پتر کي بيابان ميدان ۾ ڇڏي تڏهن چيائين الله انهي کي نماز جا پابند بڻائي. پوء قرآن انهي سورة ابراهيم ۾ انهي جڳهه مٿي قرآن چئي ٿو ته ابراهيم عليه السلام وري دعا گهري ته رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا تقبل دعائي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اي منهنجا پالڻهار الله، رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، مون کي نمازي بڻاء، ومن ذريتي منهنجي اولاد کي. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا تقبل دعائي، منهنجا پالڻهار مون کي نمازي بڻاء، منهنجي اولاد کي پڻ نمازي بڻائج. ربنا وتقبل دعائي، منهنجي دعا کي قبول فرماء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب، اي منهنجا پالڻهار منهنجي مغفرت ڪر، منهنجي ماء پيء جي مغفرت ڪجو. ڪن جڳهه مٿي جي جن جڳهه جو اڄ ڪروڙون الله جا ٻانها حج عمرو ڪري ٿا. اهو نبي ۽ پيغمبر جي دعا آهي. هاجره چئي ٿي جڏهن ابراهيم ڇڏيائين اسان کي تڏهن واريء جا ڌڙا هئا، ڏونگرين جون قطارون هيون، ڏونگر هئا، ڪي پڻ هو نه هو، ماڻهو ته سهيو پڻ وڻ پڻ نه هو. الله ابراهيم جي دعا جي وجه سان الله ان جڳهه کي قيامت جي ڏينهن تائين آباد ڪري ڇڏيو. پوء جڏهن دعائون ابراهيم عليه السلام گهرين پوء بيت الله جو تعمير ٿيو وري الله ابراهيم کي حڪم ڏنو. ابراهيم بيت الله جي تعمير ڪئي، ڪعبي کي اڏائين. قرآن چئي ٿو سورة بقره. ابراهيم عليه السلام دعا گهري، ربنا وتقبل دعائي انك انت السميع العليم، منهنجا پالڻهار منهنجو پورهيو قبول ڪج. ابراهيم عليه السلام بيت الله جو بنياد وڌائين، بيت الله کي اڏائين. اسماعيل گاريون کڻندو آيو، ابراهيم عليه السلام آڏا بيت الله وٽ دعا گهري، جتي پاڻ هيٺ رکي جو اتي هيٺئون ٿيندو آيو، جتي مٿي رکي جو الله جي حڪم سان ان جڳهه مٿي ڇڏي دعا گهري، الله مون کي نمازي بڻائي، منهنجي اولاد کي نمازي بڻائي ۽ الله منهنجي مغفرت ڪر، منهنجي ماء پيء جي مغفرت. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب، ان ڏينهن منهنجا پالڻهار مغفرت ڪج جن ڏينهن حساب اڀو ٿئي، جن ڏينهن قيامت قائم ٿئي، جن ڏينهن فيصلي جو ڏينهن هئي، جن ڏينهن انصاف جو ڏينهن هئي، ان ڏينهن تون منهنجا پالڻهار دعا ڪر. پوء ابراهيم عليه السلام ان شهر لاء، ان مڪي لاء امن جي دعا گهري، الله ان ۾ امن تون پيدا ڪج، الله ان کي امن پيدا ڪج پوء روزي ڏي. ابراهيم عليه السلام پهرين روزي نه گهرائي، روزي جڳهه پئي جيڪڏهن امن نه وي ته روزي کاڄي نه ٿي. اي الله ان جڳهه کي تون امن واري جڳهه بڻاء. الله ماڻهوء کي قيامت جي ڏينهن تائين ان جڳهه مٿي انسان اچي ان جڳهه کي امن وارو شهر ڪج مڪي. الله ان جو قسم کڻي، لا اقسم بهذا البلد، قسم آهي ان امن واري برڪت واري شهر جو. الله. ان شهر کي آباد ڪيائين ابراهيم عليه السلام پهرين ان جڳهه مٿي ويو ۽ دعا گهري الله مون کي نمازي بناء منهنجي اولاد کي نمازي بناء ۽ منهنجي دعا کي الله ته نماز مومن جو نور آهي نماز سوا انسان جي ڪائي دعا ڪائي سخا ڪوئي خيرات قبول نٿي ٿئي جيسين ماڻهو نمازي نٿو هجي. نمازي امتحان ۾ پاس ٿئي ٿو. نماز الله جو فرض آهي. سعوديه عرب ۾ ٻنهي علمائن جو فتويٰ آهي ته جيڪو ماڻهو نماز نٿو پڙهي اي اسلام مان الله جي دين ۾ جا خارج ڪري وڃي ٿي ان ڪري اسلام ۾ الله جي دين ۾ هن جو آهي. ۽ گهڻا ماڻهو چون ٿا اسان جي دل ئي پاڪ ڪئي رڳو نماز نٿا پڙهون ڀلا دل ئي پاڪ ڪئي بدن ۾ جسم پاڪ ڪيئن ٿيندو نماز نه پڙهنداسين ته پيشاب جي جوان جو ڪجهه خبر ناهي پرواهه نٿا ڪريون پاڻي موجود آهي پاڻي نٿا کڻي چي مٽي پئي سي پاڻو کڻان ٿو سي کڙو کڻان ٿو سي مٽي پاڪ آهي پر پاڻي موجود هئي ته مٽي ڪيئن کڻي؟ مٽي جراثيم کي ختم ڪري ٿي. ليڪن اڄ پاڻ جيڪو رهياسين ڪائي پرواهه نٿا ڪريون خبر ناهي رسول الله صلي الله عليه وسلم جو زمانو آهي. نبي صلي الله عليه وسلم کي الله ڄاڻايو، نبي صلي الله عليه وسلم الله علم ڏني، ٻي قبر وٽان گذريا هئا پر قبرون هيون جاهليت جي زماني جون، اتان وٺيا سواري ولي صحابه سوار هئا، اهي سواريون اڀيون ان تي ٽپ ڏنا اتي نبي صلي الله عليه وسلم ان اڀي ويا، چيو هتي ڪي ڀلا اڳي جاهليت جي زماني ۾ قبرون هيون؟ صحابه چيو ته يا رسول الله ها الله جا نبي نبي صلي الله عليه وسلم چيو ته اٿيو اتي جي منهنجي قبر واري کي عذاب ٿي ويو اي پيشاب جي ڪٿي ڪريو ته پرواهه نه ڪرڻ وارا ڪهڙو عذاب ٿيو تي الله جا فرشتا ان کي ماري ويا هئا نبي صلي الله عليه وسلم کجور جون ڊارون توڙي انهي مٿي ڦڳايائون. ٻنهي قبرن مٿي توڙي ۾ ڦڳايائون. صحابه پڇين ٿا ڪو الله جا رسول چي هني ٻنهي قبرن واري عذاب ٿئي ٿو. هڪڙي قبر جيڪو رهي ان ۾ ماڻهو جيڪو رهيو ميت جيڪو رهيو اي پيشاب ڪندو پرواهه ڪين ڪندو هو. ڪٿي ڇنڊا پئي ٿا بدن تي ڪپڙي تي نرم زمين کي وڃائيندو. جانورن واري کي پيشاب ڪندو هو. خبر نه هئي ۽ اڪثر جوان جيڪو آهي سي ڪعبت الله کي سامهون پيشاب ڪري خبر نه آهي ڪعبت الله کي سامهون الله جي گهر کي سامهون پيشاب نه هيڏا ڪرڻو ۽ نه هيڏا ڪرڻو جيڪڏهن هيڏا پيشاب ڪيو اڀرندي طرف هلو ته ڪعبي کي سامهون ئي پهچجي ۽ هيڏا ڪيو ته پاڻ ڪعبت الله کي ٻنهي طرف منع. سليمان فارسي رضي الله تعالٰي عنه فارس جا رهندڙ هئا، رسول الله صلي الله عليه وسلم جا صحابي هئا. ان کي هڪڙي يهوديء چيو، چي هان جي نبي هان کي مڙئي سکايو آهي؟ چي ها اسان جي رسول صلي الله عليه وسلم رحمت للعالمين هئا، اسان کي مڙئي سکايو هيو. اٿيڻ ويهڻ پيشاب پائي کائڻ جو مڙئي سکايو هيو. ته پنهنجي پيغمبر پنهنجي نبيء پاڻ کي تعليم ڏني آهي. نوجوانو! اڄ جاهليت تائين جاهل ڪو آهي. ٽيڪنالاجي جو زمانو آهي، موبائل مٿي مڙئي اچي سگهي ٿو. باقائي، پليتائي، نفعو، نقصان مڙئي نهاري سگهو ٿا. خبر پئي ٿي پيشاب ۾ ڪرو نقصان آهي. گندگيء مان، پليتائيء مان ڪرو نقصان آهي. خير القرون زمانو آهي. تاريخ جا اوراق پڙهو. نبي صلي الله عليه وسلم جو زمان آهي. زمانو آهي. صحابه ڪنهن غزوي مٿي ويا. صحابه ڪنهن جنگ مٿي ويا. صحابي هڪڙي کي رات جو ميدان ۾ لٿا. صحابي هڪڙي کي اختلاف ۽ پليت آئي ٿي. سردي جو زمانو سيارو هو. صحابي اٿيو نماز ڪرڻ النگ وئي ويو. نماز نه پڙهيو. صحابه پڇين ٿا ڪو چيائين ته مون کي پليتائي هڻي وئي مون برو خواب ڏٺو منهنجا ڪپڙا ۽ بدن پليت آهن. ثعبان کي چيو ته تون غسل ڪر. حديث شريف ۾ رسول الله صلي الله عليه وسلم فرمايو ڪنهن به ماڻهو کي تڪليف هئي، پاڻي نقصان ڪندو هئي ۽ طبيعت سهن نه ڪندي هئي، نماز جو وقت آهي، غسل پئي ويو آهي ته هي پاڪ مٽيء ۾ تيمم ڪري، تيم ڪري هٿ هڻي، ڦوڪ ڏئي هٿين کي منهن تان ڦيري، چهري مٿان ڦيري ۽ نماز پڙهي وڃي. صحابي جو انتقال ٿي ويو، وفات ٿي وئي، وحشي هو، وفات ٿي وئي، نبي صلي الله عليه وسلم وٽ مديني ۾ ويا صحابه، الله جي رسول کي چيو، صحابي کي زخم هو، جڏهن زخم هو، الله جا رسول صحابي کي اطلاع پئي، صحابي جا ڪپڙا بدن پليت ٿي پيو، صحابه اهدا جو زخم هو ان کي ۽ پاڻي جي وجهه سان مري ويو، نبي صلي الله عليه وسلم چيو ته ان جو قصاص ڏيڻو پوندو، وڏو گناهه ڪري ويو. قصاص ڏيڻو پوندو جو بدلو ڏيڻو پوندو عوض ڏيڻو پوندو جان جي بدلي جان ڏنا ماري ويا آهن. سياري جو ٽائيم هو، الله جي رسول صلي الله عليه وسلم تيم جو حڪم ڪڏهن نازل ٿيو؟ امهات المومنين مومني جي ماء حضرت عائشه جو هار گم ٿي ويو، اتي نماز جو ٽائيم ٿي ويو، تيمم جو حڪم نازل نه ٿيو هو، صحابه جي نماز جو وقت ٿيو، پاڻي هو نه، صحابه مڙئي ائين نماز پڙهي ويو. تڏهن الله تعاليٰ قرآن ڪريم جون آيتون سورة نساء ۽ مائده جون نازل ڪيون ته اي مسلمانؤ! پاڪ مٽيء ۾ يعني ۽ تيمم ڪري ڪري نماز پڙهي ڏنو، جيڪڏهن غسل وارا آهيو، مسافريء مان اچو پيا، پاڻي موجود ناهي، پاڻي نقصان ڪري ٿو ۽ تيمم ڪري ڪري نماز پڙهي ڏنو. اسلام ۾ الله جي دين ۾ آسان ليڪن اڄ مڙي سگهو ۽ پاڻ نماز پڙهو ته نه انهي ٻي قبر واري کي عذاب ٿيو ٿي. نبي صلي الله عليه وسلم چيو ته هڪڙو هي ڪير آهي؟ چئي چغلي کائيندو هو، توچي منهنجي ڪندو پيو پيشاب ڪندو پرواهه نه ڪندو هو ۽ بنيا توبه جي مري ويو، اڄ ان جي قبر ۾ عذاب ٿي رهيو آهي. الله جي رسول صلي الله عليه وسلم کي صحابه چيو ته هي وڻا ڦڳايا آيا ان جي وجهه هڪڙو آهي، الله جي رسول چيو ته مون کي الله ڄاڻايو آهي، هي نيرو وڻ جيسين هوندو تيسين ان جي مٿي عذاب حقيقي هوندو. ته پاڻ ڪري نيڪ ۽ سونو عمل ۽ توبه ۽ سچي ته پاڻ ائين چون جي هاڻي ڪنهن ماڻهو نيرو وڻ ڦڳايو پنهنجي قبر مٿي ايتري عذاب هٽي ويندو، نه توبه ڪر پنهنجي گناهن جي معافي نرم زمين ناهي، نرم زمين مٿي پيشاب ڪريو. ۽ جنابت جو غسل جيڪو آهي جوان ۽ ڪنهن کي پڻ خبر ناهي. ماڻهو اڄ شرم محسوس ڪرين ٿا ته اڄ ممبر مٿي ههڙيون ههڙيون ڳالهيون سي مڙئي ٿيون. امهات المومنين مومنين جي ماء اما عائشه صديقه رضي الله عنها وٽ ڪيون عورتون اچي رهيون هيون اهڙا مسئلا پڇي لاء الله جي رسول وٽ پوء بي بي عائشه وٽ الله جو نبي هلايو. اڙي نماز ڪنهن حالت ۾ معاف ناهي، عورت کي ڪپڙي جي حالت ۾ معاف نماز آهي. پان جوان جوڌا پاڪائي بنا نماز نه پڙهندا پاڪائي ڪيئن ٿيندي پنهنجي پاڪائي ڪيئن رکنداسين؟ حضرت عائشه صديقه رضي الله عنها وٽ عورتون اچي ويون اما مومنين جي ماء اسان جا ڏينهن جيڪو ڪپڙا آٽيندا هئا اهي ايام پورا ٿي ويا هاڻي نماز پڙهون. عائشه صديقه رضي الله عنها چوندي وڃو غسل ڪري ته پوء نماز پڙهو. هڪڙيون عورتون انهي کي اهڙو خوف ٿيندو هو جي ڪهڙي خبر هي ڏينهن پورا نه ٿين مري وڃو نماز نه پڙهائجي ته بي بي عائشه کي ڏٻي ۾ ڪپاهه وجهي ان جڳهه مٿي لڳائي ڪپاهه روانو ڪندي ته اي مومنين جي ماء هاڻي اسان کي اهڙو خون اچي ٿو هاڻي نماز پڙهو. مسلمانو! اڄ نماز کي ڀلي چڪا آهيو. اڄ نماز کي ڪي سمجهو نه ٿا. اڄ ٺٺولي، مشڪور، مشرقي، مشڪري، بي حيائي، برائي، زنا خوري، جنهن قوم ۾ زنا عام هوندي ان ۾ اچانڪ موت ٿيندا. الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو. ته زنا خور قوم، بي حيا قوم، نماز ۽ اسلام کي ڇڏڻ واري قوم، ان جي حال زاني جيڪو ويو، زاني مري وڃي ٿو، بنيا توبه جي، توبه نه ٿو ڪري قيامت جو ڏينهن هن مٿي هڪڙو اوڙا يعني وڏي ۾ وڏو سپ جيڪو آهي هن مٿي مسلط ڪري ويٺي. هو ان مٿي هلائي نه ٿيندو. هي دنيا ۾ زاني هو، زنا خور هو، ان کي ڏنگ مار هو. ۽ زنا جي ڪري روزيء جا برڪت ختم ٿي وئي. پوء رسول الله صلي الله عليه وسلم فرمايو. ته جنهن ڦريي واري پاڙي واري عورت سين زنا ڪئي، الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو، ان کي ايترو گناهه ٿيو ڪي ان ڏوهين عورت سين زنا ڪئي. ڏوهين عورت جو الله جي نبي فرمايو ته جنهن ماڻهوء جي پنهنجي مرد جي غير موجودگيء ۾ ان عورت جو گهر وارو ناهي، ان جي غير موجودگي ۾ جيڪڏهن زنا ڪئين، الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو ته الله جا فرشتا ان کي جهنم ۾ مونتي به هڻي ۽ الله حڪم ڪندو منهنجا ملائڪ ان مٿي عذاب جنهن جو ذڪر قرآن ڪري ٿو ور ور ڏئي ڪي لوط عليه السلام جي قوم ۾ زنا خوري عام هئي پوء الله لوط جي قوم کي ختم ڪئين پوء شعيب عليه السلام جي قوم جيڪو به هو پيغمبر هئا الله جا نبي هئا ماپڻي طور ۾ کڻي ڪندا هئا. ڏيندا در گهٽ نه ڏندا وسر پورو. پوء شعيب عليه السلام جي قوم تي ڪيترين طريقين جو عذاب آيو، ڪيترين قسمين جو آيو، ٽي قسمين جو عذاب آيو شعيب عليه السلام. جنهن قوم نافرماني ڪئي، الله جي حدين کي توڙيو، دين اسلام جو انڪار ڪيو، الله انهي قوم کي تباهه برباد ڪري. شعيب عليه السلام جي قوم ماپ تور ۾ وڌ گهٽ ڪندي هئي ۽ رستي مٿي ماڻهوء کي جهلي گهرندي ماڻهوء جون مشڪلون ڏٺنديون ڪندي هئي. رستي مٿي وئي رهندي هئي. ماڻهوء کي ڪيڏانهن وڃڻ ڪين ڏيندي هئي. شعيب عليه السلام چيو اي فلان هي ڪريو ٿا مڙي الله کان ڊڄو آئون پيغمبر آهيان. چي شعيب توکي ٿا هي توجي نماز جيڪو سي منع ڪري ٿي تون توجي نماز اسان کي روڪي ٿي تون تر. شعيب عليه السلام چيو، الله جي عبادت ڪريو ۽ رب جو خوف ڪيو، آئون پيغمبر آهيان، منهنجو چيو مڃيو، هي گناهه جا ڪم نه ڪريو، نه مڃيو. شعيب عليه السلام الله وٽ بد دعا ڪئي، عذاب آيو ٽي قسم جو. ڪهڙو؟ شعيب عليه السلام جي قوم تي 7 ڏينهن گرمي اهڙي آئي، اهڙي گرمي جي شعيب عليه السلام جي قوم جا مرد، عورتون گهرين جا ٻاهر نڪري ويا ته مان ڪٿي هوا اچي. ڪنهن مٿي الله هوا بند ڪئي ۽ عاد جي قوم تي الله هوا هلائي واء جي ذريعي الله. 7 ڏينهن ٿيا ته بيزار ٿي ويا، چمڙي گهڙي پئي، ٻاهر نڪريا. ميدان اندر مڙي ويا. هڪڙو عذاب گرمي جو آيو 7 ڏينهن، ستين ڏينهن اٺين ڏينهن ميدان ۾ ويا ته آسمان مٿي ڪارو بادل آيو وڏر آيو. چيو ته هاڻي هنن جا مينهن ڪرندو، هن مان ٺنڊڪ اچي ويندي. جهڙو وڏر اوڏو ۽ قريب آيو تر مڙي ٽولا ڪري ڀيرا ٿيا ته هن وڏر جا پان مٿي هاڻي مينهن وسندو. الله عالم الغيب جو عذاب ۾ الله جي لٺ ۾ آواز ٿيندو هئي. الله ان وڏر ۾ جا ڪهڙو عذاب ڪرائي آگ جا اڱار ڪري آگ جا. هڪڙو ست جي گرمي هلاڪ ڪري ڇڏي، ٻيو آگ جا اڱار ان وڏر ۾ جا ڪريا. ۽ ٽيون عذاب آيو زمين ۾ جهٽڪو آيو، زلزلو آيو. ان زلزلي ۽ ان وڏر شعيب عليه السلام جي قوم کي ختم ڪري ڇڏيو. ڪلا ريا خوري قوم ريا خور قوم هئي، بدڪار قوم هئي، بي انصاف واري انصاف نه ڪندي هئي اهڙي قوم هئي. جهڙو بي انصاف پاڻ آهيون. جيڪو پاڻ وٽ انصاف ناهي ڪنهن کي انصاف ٿوري ڏيندو. پاڻ انصاف نٿا ڏيون. پاڻ وٽ هڪڙي ڪهاوت آهي ڪڇيء ۾. جنهن کي پاڻ مڙيا پڙهايون ٿا. چي الله لڳي ڳالهه ڪجي ني باپ طرح لٺ کڻجي. هي هڪڙي ڪهاڻي ڪوڙي آهي. ڳالهه الله لڳي ڪجي ۽ لٺ پڻ الله لڳي کڻجي. ڀاء ڀلي ظلم ڪري پيو، ڀاء گناهه ڪري پيو، ڀاء ماڻهو جا حق دٻائي پيو، ڳالهه الله لڳي ني لٺ جو ڪسي باپ طرح. باپ طرح لٺ ناهي کڻي. مولوي صاحب جي تاريخ مولوي صاحب ان ۾ لکين ته اي ماڻهو ائين جيڪو رهيا سي هي جيڪو ڪيوت ڪريو ٿا هي نقل جيڪو ڪريو ٿا هي نقل نه ڪريو. ڳالهه جيڪو الله لڳي ڪريو ۽ لٺ جيڪو سي الله ڪاڻ الله لڳي. ته پاڻ وٽ اهڙا فيصلا آهن ۽ نماز جو مرد ۽ عورت پاڻ هن عمل کي ڄاڻو نه ٿا. جوان جيڪو رهيا پورا گهڙام تي اتري ويا آهن. اي جوانو! پنهنجي زندگي سڌاريو، نماز قائم ڪريو ۽ پليتائيء کان بچو ۽ جيڪي اسلام جا حڪم آهن انهي حڪم مٿي عمل ڪريو. قيامت جو ڏينهن جسم پليت جسم دوزخ ۾ ويندو ۽ جواني کي. ۽ جيڪو اٺين ڏينهن جمعو پڙهي ته نماز جي پرواهه نٿا ڪرين، انهي کي وهنجي جي غسل جي پڻ خبر ناهي ڪي غسل جنابت ڪيئن ڪرڻو. بي بي ميمونه رضي الله تعالٰي عنها رسول اڪرم صلي الله عليه وسلم جي گهر واري آهي، مؤمنين جي ماء آهي، اهي غسل جي باري ۾ پڇي ٿي ته نبي صلي الله عليه وسلم رحمت للعالمين کي آئون پاڻي رکي ڏيندي هيان، گاهه رکي ڏيندي هيان. ته نبي اڪرم صلي الله عليه وسلم پهرين ان ٺاهه ۾ هٿ نه وجهندا هئا. منهنجا آقا، منهنجا محمد، نبين جا سردار ٽي ڀيرا ننڊ ۾ جا اٿي ڪري ۽ ان جا هٿ ڌوندا هئا. پوء ان برتن ۾ به هٿ وجهندا هئا ۽ پاڻي ٺاهه کڻي ۽ پوء ان برتن جا پاڻي اتي ان جا هٿ ڌوندا هئا ۽ پوء رسول الله صلي الله عليه وسلم طهارت ڪندا هئا يعني پوء مٽيء ۾ پنهنجو هٿ رڳڙيندا هئا. اڄ پنهنجي گهرين جي اندر پڪا گهر ۽ ٽائلس به مٽي ناهي ته صابڻ جيڪو آهي سي پاڻ وٽ موجود ۽ صابڻ سين پڻ پاڻ ڌوئي سگهون ٿا. مٽيء ۾ هٿ هڻندا هئا پوء رسول اڪرم صلي الله عليه وسلم کي آڏو آئون ڪپڙو ڏيندي هيان پوء نبي اڪرم صلي الله عليه وسلم پڻ جا ٽي ڀيرا وري هٿ ڌوئي پڻ جي پيشاب جي جڳهه ڌوئي پوء نماز واري وضوء واري جي وضو ڪندا هئا مسح ڪندا هئا. مسو جڏهن ڪندا هئا پير ڪين ڌوئندا پڳ ڪين ڌوئندا پهرين مسو ۾ يعني نبي صلي الله عليه وسلم پوء هٽي ڪري ۽ پوء پڳ ڌوئندا پوء نماز جو ٽيم هوندو ته انهي وضو سين منهنجو نبي محمد صلي الله عليه وسلم جيڪڏهن پنهنجي پيشاب جي جڳهه کي هٿ نه لڳندو هو ته رسول الله صلي الله عليه وسلم انهي وضو سين انهي غسل ڪري پوء نماز پڙهندا. پوء رسول الله صلي الله عليه وسلم کي آئون نهاريندي هيان ته پاڻ سڳورا پڻ جو وضو ڪري پوء تري ٻڪ پاڻيء جا هٿ ۾ وجهي پڻ جي مٿي مبارڪ مٿي وجهندا هئا جسم مٿي تي وجهي ڪري پوء سوري پاسي ۽ اوري نبي اڪرم صلي الله عليه وسلم هٽي ڪري ۽ پڳ ڌوئندا هئا. هي نبي اڪرم صلي الله عليه وسلم جو غسل هو. بي بي عائشه چئي ٿي ته آئون ان پاڻيء بچيل وجهان سي پڻ آئون نبي صلي الله عليه وسلم ۽ بي بي ميمونه چي ان پاڻيء منجهان اسين غسل ڪڍيو هيو. اڄ ماڻهو چين ٿا ڪي ڇنڊين سين ٻاڙديون وهن ٿيون، پاڻي جيڪو آهي پليت ٿي وڃي. الله جي رسول جو زمانو آهي، فجر جي نماز آهي، هڪڙو صحابي آيو، نماز ۾ حاضر ٿيو ۽ نماز منجهان ڀڄي ويو. جڏهن نماز فارغ ٿي ويا، نبي صلي الله عليه وسلم جو صحابي دوڙي ۾ آيو، الله جي رسول چين ته نماز منجهان ڪيڏانهن روانو ٿي وئين؟ چي الله جا پيغمبر! آئون جيڪو هوس، سي مون غسل جنابت جو ڪيو، پڻ آئون ڀلي ويس، منهنجي سر مٿي، منهنجي مٿي مٿي وار جيڪو آهي، مون پورا آئون ڀلي ويس. نبي صلي الله عليه وسلم چيو ته، تون مؤمن، مؤمن جيڪو آهي ناپاڪ نٿو ٿئي، الله تعاليٰ ان جي ڀل کي معاف ڪري ان جي گناهه کي معاف ڪري. ته برادرو! اسلام جيڪو آهي، ان جو ڏس جيڪو آهي، ماڻهو ڪٿان ڪٿان پڇڻ ايندا هئا. عورتون پڻ شرم نه ڪنديون هيون ته هي سياري جو ٽيم آهي، ان ۾ وضو جيڪو آهي، سي پڻ صحيح طريقي سين ڪرڻو، غسل صحيح طريقي سين ڪرڻو ۽ نماز پابندي سين پنج وقت پڙهڻي، ان الله جي عذاب کان بچو، الله جو عذاب جيڪو آهي تمام سخت هوندو، جي قيامت جو ڏينهن ٿيندو، نمازون نه پڙهڻ وارا، رب کي ياد ڪرڻ وارا، نه ياد ڪرڻ وارا، جڏهن بنيا توبه جي مري ويا، جهنم ۾ داخل ڪيو ويندو ۽ پڇيو ويندو دنيا ۾ ڪيترا ورهيه هئا؟ چي دنيا ۾ هڪڙو سيڪنڊ اسان کي مهلت نه هئي، جيڪو توبه ڪئي ۽ موت اچي ويو. الله جي ٻانهي کي پڇي نه ٿيندو، چوندا ته اسين ته ورهين جا ورهيه دنيا ۾ هئاسين ۽ ايسيء تائين جيسين قيامت قائم ٿئي. ته برادرو! رب کي ياد ڪريو، پنج وقت نماز پڙهو، مسلمانن جي حالت جيڪو آهي ابتر آهي، فلسطين جي عورتين جي انهي ٻچين جي ڪهڙي حالت آهي، الله انهي مٿان هي ظلم جا ڏينهن دور ڪري، الله انهي جي مائين ۽ ڀيڻين جي عزت ۽ آبرو جي حفاظت فرمائي. رب ڪريم اهڙي پنهنجي دعا انهي جي حق ۾ الله قبول فرمائي. رب ڪريم کي ياد ڪريو سياري جو ٽيم ۾ عضوا صحيح سالم ڌوئو جيئن ملا صاحب پنڊ جي شهر ۾ چين هن سياري جي مند مٿان چين ته ماڻهو نمازي جيڪو ويندو جنهن جو لوء الله سين لڳل مسجد سين لڳل وي اي يعني صحيح طريقي مٿي وضو ڪري ته ملا صاحب پنڊ جي شهر ۾ چين ته نيڪ ماڻهو نرم دل جنهن جو نمازن ساڻ نياز. يعني نيڪ الله جو ٻانهو جيڪو نرم دل هئي ٿو ئي ان جي نيار جيڪو آهي ان جي منهن آهي سي نماز لاء. نمازن ساڻ نيارو رحمت سان رتو رب سان رياڻيون رات ڏينهن پنهنجي رب سين رياڻ پيو ڪري الله جي گهر ۾ رات ڏينهن منهن مان ڏاڻا متا مينهن يعني ماڪ پئي پئي مينهن وسي پيا سيء پئي پيا ان ٿڌي پاڻي سين سي وضو ڪري ۽ الله جي گهر ۾ اچي پيو. مينهن مان ڏاڻا مينهن جنهن جو سانوڻ سياري اڄ سنهي تنهن کي سوير. سياري ۾ جي پڻ پرواهه نه ٿو. ٿو ڪري؟ چي ٿڌو پاڻي آهي ڪهڙو آهي؟ ته منهنجي الله وٽ دعا آهي ته رب ڪريم اسان کي جي گناهن کي معاف ڪري، الله اسان کي نمازي سچا پڪا بڻائي، اهڙي موت کان بچائي جيڪو اچانڪ موت وي ۽ بنيا توبان جي مري وڃون. ڪئي ماڻهو يعني ويچارا بنيا توبان جي ويندا رهيا، جنهن کي رب ڪريم جو نالو پڻ جنهن جي زبان مٿي بلند نه هو. منهنجي رب وٽ منهنجي دعا آهي ته رب ڪريم اسان جي گناهه ۽ غلطين، لفظ ۽ ڪوتاهين کي الله معاف فرمائي. سچا ۽ پڪا نمازي رب ڪريم اسان کي بنائي. ان قبر جي تحريڪي کان، قبر جي عذاب کان الله بچائي، جنهن جي باري ۾ ملا صاحب جي شعر ۾ ته گهوڙي ۾ عاشق رهي ويو اڄ ڪو صبا سڃ اندر ٿيا سڪو اڄ يا صبا سڃ اندر رهي ويندو قبر جي اندر اڄ يا صبا هر ڪو مڙني جو ٽيم ۽ وقت لڳو پيو آهي مڙني جي واٽ آهي ته رب ڪريم قبر جي عذاب کان بچائي الله سچا پڪا نمازي بنائي رب ڪريم مون جيڪي چيو ان مون کي عمل ڪرڻ جي الله توفيق عطا فرمائي الله فلسطين جي مظلوم مسلمانن جي مدد فرمائي الله انهي جي ماء ۽ ڀيڻ جي عزت ۽ آبرو جي الله حفاظت فرمائي رب ڪريم ساري دنيا جي مسلمانن جي عزت ۽ آبرو جي الله حفاظت فرمائي بري عذاب کان بري پڪڙ کان الله پاڪ بچائي آمين ثم آمين واخر دعوانا الحمدلله رب العالمين. الحمد لله الحمد لله وكفى سلام على عباده الذين اصطفى اما بعد فقد قال الله تبارك وتعالى في القران المجيد والفرقان الحميد اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.